ڪا جا ڍري ڍونگري، ڪا جا ڍري ڍونگري، ڪو جو وريو واء. عليء شير ويا رڻ ۾ پين راتڙي. اهڙي ڪا مٿان ماڪ پئي ۽ اهڙو ڪو واچوڙو وسيو، اهڙو ڪو غبار ۽ طوفان اچي نازل ٿيو جو حضرت علي ڪرم الله وجهه جي اولاد کي جنگ جي ميدان يعني ميدان ڪربلا ۾ اچي رات پئي. جهيڙو لاهه يزيد، عليء جي اولاد سين. جهيڙو لاهه يزيد، عليء جي اولاد سين. سا نه پسندين عيد، جا هوندي مير حسين سين. اي يزيد! عليء جي اولاد سان جنگ ڪرڻ ڇڏي ڏي. اها خوشي تون نه ماڻيندين، جا مير حسين کي ابد تائين حاصل هوندي. ڪوفين قهر ڪيو، ٿيا جماعتي يزيد سين. ڪوفين قهر ڪيو، ٿيا جماعتي يزيد سين. پليتن کي پڙ ۾، ورهه نه ور پيو. سڌريون سيهو، شير شهادت رسيو. ڪوفين وڏو ظلم ڪيو، جو وڃي يزيد جا حمايتي ٿيا. هي جوان مير حسين جنگ جي ميدان ۾ اچي هنن خبيثن جي ور چڙهيو. سندن ارادو پختو هيو. هي شير مڙس وڃي شهادت کي رسيو. ڪوفين ڪاغذ لکيو وچ وجهي الله. ڪوفين ڪاغذ لکيو وچ وجهي الله. اسين تابع تنهنجا تون اسان جو شاهه. هيڪر هيڏي آء ته تخت تابيني تنهنجي. ڪوفين الله جو واسطو وجهي يا الله جو قسم کڻي مير حسين ڏانهن ڪيئي خط لکيا. اسين تنهنجا ٻانها آهيون. جن خطن ۾ لکيو ويو، اسين تنهنجا ٻانها آهيون. تون اسان جو رهبر آهين. تون اسان جو شاهه آهين. تون اسان ڏي اچ، اسان تنهنجي هٿ تي اچي بيعت ڪنداسين ۽ تخت تابع تنهنجي ڪنداسين. ڪوفي ڪربلا ۾، ڪوفي ڪربلا ۾ پاڻي نه پيارين، اتي علي شاهه کي شهزادا سارين. اتي علي شاهه کي شهزادا سارين، نڪريو نهارين، چڙهه مير محمد عربي. ڪوفي ڪربلا ۾ مير حسين ۽ سندس ساٿين کي پاڻي به نه پيارين. اتي شهزادا حضرت علي ڪرم الله وجهه کي ياد پيا ڪن ۽ تنبن کان ٻاهر نڪري چؤطرف نهارين پيا. اي محمد عربي! اي پاڪ رسول! اچي اسان سان حامي همراهه ٿي. پرهه پکي آيو، پرهه پکي آيو ڪربلا مان ڪهي. روضي پاڪ رسول جي تنهن هلي هاڪ هنئي. روضي پاڪ رسول جي تنهن هلي هاڪ هنئي. ڏٺم رڪ روئي چڙ مير محمد عربي. عصر جو هڪ پکي ڪبوتر رت ۾ پسي ڪربلا مان ڪهي حضرت محمد صلي الله عليه وسلم جي روضي مبارڪ طرف آيو ۽ اچي نعرو هنيائين، اي رسول اڪرم صلي الله عليه واٰله وسلم! مون ترارن جو تجلو ڏٺو آهي، تون هلي شهزادن جو همراهه ٿي. حسن نانء حسين وٽ، حسن نانء حسين وٽ ٻيلي نه ٻانهون. ساڻي شهزادن جو آهي اڳاهون. يزيد جلايون تيلايون ڪرين تڪڙيون. يزيد جلائون تيلاهون ڪرين تڪڙيون. حضرت امام حسن پهريائين شهيد ٿي چڪا هئا، تنهن ڪري هن جنگ ۾ سندن ڀاء گڏ نه آهي، همراهه نه آهي. شهزادن جو وطن به پري آهي. اي يزيد! تنهن ڪري ئي تون مٿن تڪڙيون جهليون ٿو ڪرين.